انتم تعرفون انك لو حطيت ليمونه، برتقانه وبيضتين، بس لازم يكونوا مفيوحين، ها، طيب، ملعقة طحين وملعقه ملح، بعدين ملعقتين سكر، يعني بدي حاسبهم. طيب، اخر شيء الفانيليا، مهمة فانيليا، بعدين مويه، مهم المويه. زين، وحطيتهم هنا وخرتهم على جنب، وفتحت application توصيل في تليفونك على شوايتنا، وطلب يجيك ذا. هذا الحقيقة، هذا الواقع، هذا الصدق. ها، شوف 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 شوف. حط ليمونه وبرتقانه وبيض وفانيليا وسكر وتشلخه وحطه في الفرن، يطلع كيك. لا تقصون على احد، هذه الحقيقه، هذا الصدق. ما لا حبايبي.